مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا یا گڈا ورت گنان خکاری کلام دے درد دان او محترم شاعر جمعیت حضرت مولانا احسان اللہ جان فاروقی او پرمائش کھڑے دے دیر رات اگران او محترم جناب قاری عبدالرو صاحب او آواز دے دا دیر گران او محترم جناب قاری سمع اللہ سائن نعمانی السلام یا گڈاور تا گناہ نخکاری ملور تا گناہ دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا عاطف یارا وستل یو اکسر و دا ایمانا لندن کبر خوشالو ہموار قادیانانا بارڈر د کارتار پور باند خوشحال وینم سکان عاطف یارا وستل یو اکسر و دا ایمان لندن کبر خوشحالو ہموار قادیانانا بارڈر د کارتار پور باند خوشحال وینم سکان بارڈر دکان تار پور بال دے خوشحال ولو سکانا ہوا پقت بالمانو ہوا پقت بالمانو بال دے جوڑ قتل گادا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا یا گڈا ورت گناہ نخکاری منورت گناہ دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا کلبنا آبادی گی جماعتنا مورانی گی پا پینسل واڈا خربان دی مدائی وال چلی گی پانی لی مسرت بدا یہود کن جوڑی گی کلبنا آبادی گی جماعتنا مورانی گی پا پینسل واڈا خربان دی مدائی وال چلی گی پانی لی مسرت بدا یہود کن جوڑی گی پانی لی مسرت بدا یہود کن جوڑی گی اپا ملک بال دی مجوڑا اپا ملک بال دی مجوڑ دا غمون کر بلا دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا یا گڈا ورت گناہ نخکار مورت گناہ دا مفتی اسعد محمود دا بلا ندا بلا دا قرضے بپا قرضو اخلی معاشیت لاڑو تباشو کابل ایران نپس وینم دشمن مو انڈیا شو پا آسیا ملعون ٹول یورپ ترنا رزا شو قرضے بپا قرضو اخلی معاشیت لاڑو تباشو کابل ایران نپس وینم دشمن مو انڈیا شو پا آسیا ملعون ٹول یورپ ترنا رزا شو پا آسیا ملعون ٹول یورپ ترنا رزا شو یا نو آسیا دنیا زی
ونو آسیات نیازی دبلار سک من لنیادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا یا گڈا ورت گنان کاری منور ت گنا دا مفتی اسعد محمود دا بلن دا بلادا نامو سری سالت باندھ حملی دی ہر ساتا کامل پشا ولاڑے دے زمنگ حکومت محفوظ ندے قانون دل تدخت منابوت نامو سری سالت باندھ حملی دی ہر ساتا کامل پشا ولاڑے دے زمنگ حکومت محفوظ ندے قانون دل تدخت من ابوتا محفوظ دلتا قانون ندے دخت من ابوتا وچ سکی گی زمنگ دا ہر سوچ نما ورادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا یا گڈا ورت گنا لخکار مور ت گنا دا مفتی اسعد محمود دا بلن دا بلادا وپنم د سکرٹی پیدارو رات یلخار دے قرآن باندی عمل کون کے دل تگو نانگار دے ہر خوات کارم وی نما د ظلم یو بازار دے پنم د سکرٹی پیدارو رات یلخار دے قرآن باندی عمل کون کے دل تگو نانگار دے ہر خوات کارم وی نما د ظلم یو بازار دے ہر خوات گرم وینما د ظلم یو بازار دے و قرآن و حدیث جرم و قرآن و حدیث جرم دے گڈا دل تروادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا یا گڈا ورت گنا یا گڈا ورت گنا نخکار مورت گنا دا مفتی اسعد محمود دا بلن دا بلادا احسان اللہ فاروقا چی ترسو دغ جہانوی آباد بپا قرآن و حدیث کل پاکستانوی قائد د جمعیت ب مولانا فضل الرحمن وی احسان اللہ فاروقا چی ترسو دغ جہان وی آباد بپا قرآن و حدیث کل پاکستان وی قائد د جمعیت ب مولانا فضل الرحمن وی قائد د جمعیت ب مولانا فضل الرحمن وی ید نور لیڈرانو ید نور لیڈرانو کعبوین مختا دا مفتی اسعد محمود دا بلن دا بلادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا یا گڈا ورت گنا یا گڈا ورت گنا نخکار منور ت گنا دا
مفتی اسعد محمود دا بلار ندا بلادا مفتی اسعد محمود دا بلار ندا بلادا مفتی اسعد محمود دا بلن دا بلادا